الرحمن الرحیم۔ مرچی ما وتی بلوچ قوم ءَ کرونا وائرس ءِ بارے ءَ پیغامے دئیگ لوٹگ ءَ آں۔ کرونا وائرس یک لاعلاج مرضے۔ اے بیماری ءَ چہ دنیا ءِ توکا بازیں مردم مرتگ آں۔ اے بیماری ءِ علاج انگا دنیا ءِ توکا ہچ ملک ءِ کرا نیست۔ اے بیماری ءَ چہ بچگ ءِ واستہ، اے وائرس ءَ چہ بچگ ءِ واستہ وتی دستاناں شری ءَ چہ گھڑی گھڑی بشود اتاں۔ ساعت دمان دستا صابون ءِ گوما 20 سیکنڈ ءِ واستہ شری ءَ چہ بشودے، تاکہ جراثیم ءَ چہ وتارا اوں بچینیتاں و وتی لوگ ءِ مردماناں بھی بیماری ءَ چہ بچائینگ ءِ کوشش بکنیتاں۔ لوگ ءِ مردمانی، خاص کر کے ہمے مردم جو مزن عمریں مردم آں، کسانیں چکاں لوگ ءِ توکا، آیانی باز باز خیال بکنیتاں۔ ہرچ مردمے کہ پہلے ءَ چہ دل ءِ مریضے یا ڈائبٹیز ءِ پیشنٹے یا کوئی دگہ مرض ءِ توکا مبتلا اے، آئی ءِ باز زیادہ خیال کنگ ءِ ٹائم ءَ ضرورت اے۔ لوگا چہ ڈنا در میایتاں، رش والا جاگہ ءَ مروتاں، یک دگر ءِ گوما دست ملائینگ ءَ چہ بھی اے وبا یک مردم ءَ چہ دومی مردم ءَ لگی۔ و اگاں لوگ ءِ کوئی مردمے ءَ کلگے یا نزلہ زکامے، آ وتی دپا ماسک ءِ گوما شری ءَ چہ کور بکن تاکہ اے جراثیم دگہ مردم ءَ مہ لگاں۔ ما پدا شمارا ہمے ہبر کنگ ءَ آں کہ اے یک باز سخت بیماری یے و اے بیماری ءَ چہ چین، امریکہ، ایران، اٹلی، دنیا ءِ ہر ملک ءِ توکا باز مزنیں تعداد ءِ توکا مردم اے بیماری ءَ چہ مرتگ آں۔ وتی باز خیال ءَ بکنیں۔ حکومت ہمے اقدام جو شمئے واسطہ چست کنگ ءَ اے، اے لاک ڈاؤن اے، اور حکومت ءِ ہمینچو بھی شمئے واسطہ اقدام آں، اے شمئے وتی جان ءِ تحفظ ءِ واسطہ استاں۔ ہمے اقدامات ءِ سرا عمل بکنیتاں، وتی لوگانی توکا بنندے، لوگا چہ ڈنا در میایتاں و دستاناں شری ءَ چہ گھڑی گھڑی بشودتاں، چیا کہ احتیاط بہترین علاج اے۔